راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتورن غازت إنياتا زدالو نتسا راديو سلام كبرى سمعتي نايلومي عربي شمون تتكمتي كلتاشان عسران حدن فنونا يفلمالو زينا كنقدمينا أرستاد النهو كندا قبل علي سبا سلطان منقسي إرترا اقدا كتنبر حيالو محبراتن تطابقتي مسلاتن تسوعن قبل ليبيا إرتراوان زركبوم لعلي حموشتشح سدتنياتات تقفيفوم منقست رئيس محدار سوماليلاند أستات شوعات ميتي سومالاوان سوغيقو هذه إذاعة إرنا أستاذ زينا كسامو تسانيكم زرزرو زسمعكم أماني القرماية كندا قبل علي سبا سلطان منقسي إرترا اقدا كتنبر حيالو أهقراوان زي منقستوان محبراتن تكالات تطابقت سبا ومسلاتن تسوعن اتن نام طباق مسل غازيطنياتات درستن كالئ مس مسلات حساب كامغلاز نطفا ابز تفلالي هاغرات زركبات تكالات وكلت ጨንፈራተን ብዝختملو دبدابي بيلن ابز غربو ناي طرعان ጻውዒት سبا سلطان منقسي إرتراوي شودناوي داويت يساق زركبوم غازيطنياتات ن10 ዓመታት بزي حጋዊ መስርሕ ከም ዝኣሰሩ ኣዘኻኺረን እቶም ሰበ ስልጣን ከቢድ ምግሃ ሰብኣዊ መሰላት ስለ ዝፈጸሙ ብገበን አንጻር ሰብኣውነት ክኽሰሱን እተን ማሕበራት ብልፍንቲ ድጋፈን ገሊጸን ገሌ ካብቶም ኣብቲ ጻውዒት ክታሞም ዘንበሩ ወከልቲ ማሕበራትን ተጣበቕቲ ሰብኣዊ መሰላትን ጋዜጠኛታት ብዘይዶብ ኮሚቴ ምጥባቅ ጋዜጠኛታት ፔንን ራውል ዌለንበርግን ይርከብዎም ሓይልታት ጸጥታ ሊብያ ኣብ ምዕራባዊ ሸነኽቲ ሃገር ኣብ ዘካይድዎ ዘለዉ ግፋእ ናይ ዝሓዝዎም ብዝሒ ስደተኛታት ልዕሊ 5,000 በፂሑ እቶም ሓይልታት ጸጥታ ነቶም ቆልዑን ደቂ ኣንስትዮን ዝርከብዎም ሓተት ዕቑባን ስደተኛታትን ዝገፍሉን ዝሕዝዎም ዘለዉ ኣገባብን ሰብኣውነትን ርህራሄን ዝጎደሎ ምዃኑ ሕቡራት ሃገራት ተቃውሞ ገሊጹ ሕቡራት ሃገራት ኣብ መግለጺኡ ኣብቲ ዝካየድ ዘሎ ግፋእ ብውሕዱ ሓደ ሰብ ክቕተል እንከሎ 15 ድማ ብኸቢድን ፎኪስን ቆሲሎም ምህላዎም ሓቢሩ ካብቶም ተገፊፎም ኣብ ሕማቅ ኩነታት ተዳጊኖም ዘለዉ ኣሽሓት ስደተኛታት እቶም 215 ቆልዕዮም ብሓይልታት ጸጥታ ሊብያ ተታሒዘን ካብ ዘለዋ 540 ደቂ ኣንስትዮ ድማ እተን 30 ነፍሰ ጹራት እየን እቶም ካብ ዝሓለፈ ዓርበት ሒዞም ጋርገርሽ ካብ ዝተባሃለ ከባቢ ትሪፖሊ ዝተገፈፉ ሕጋዊ ሰነድ ዘለዎም ዝርከብዎም ስደተኛታትን ሓተት ዕቑባን ኣብ ኣብያተ ማእሰርቲ ሻርዕ ኣልዛውያን ኣልማኒባንዮም ተዳጊኖም ዝርከቡ ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ኣምነስቲ ኢንተርናሽናል ኣህጉራዊ ማሕበር ስደተኛታትን ካልኦት መሰል ደቂ ሰብ ዝጣበቓት ትካላትን ነዚ ሓይልታት ጸጥታ ሊብያ ኣብ ልዕሊ ስደተኛታት ዝፍጽምዎ ዘለዉ ገፍዕታት ኮኒኖም መንግስቲ ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ተወላዶ ናይታ ኣብ ትሕቲ ፈደራላዊ መንግስቲ እትመሓደር ሶማሊ ኢኹም ንዝበሎም ኣስታት 700 ሰባት ሰጊጉ ሓይልታት ጸጥታ ናይታ ርእሰ ምሕዳር ነቶም ዘይሕጋውያን ስደተኛታት ዝበልዎም ሶማላውያን ካብ ከተማ ላስ ኣኖድ ገፊፎም እዮም ዝሓለፈ ሰሙን ብዓበይቲ መካይን ሰጊጎሞም ቀዳማይ ሚኒስተር ሑሰን ሮብሌ ዝርከቦም ዝተፈላለዩ ሰበ ስልጣን ፈደራላዊ መንግስቲ ሶማል ነቲ መንግስቲ ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ዝወሰዶ ስጉምቲ ኮኒኖም ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ኣካል ሉኣላዊት ሶማልያ ኢሉ ዝኣምን ፈደራላዊ መንግስቲ ምስ ጓጉናይዞም ቆልዑን ደቂ ኣንስትዮን ዝርከብዎም ዜጋታት ሶማል ዘይሕጋውን ምትኹታኽ ዝዕድምን እዩ ክብል ገሊጽዎ መብዛሕቶም እቶም ኣብ ዶብ ካብ እትርከብ ከተማ ዝተሰጎጉ ሶማላውያን ካብታ ብፈደራላዊ መንግስቲ እትመሓደር ሶማል እናሃደሙ ንዓመታት ዝተቐመጡ እዮም ከካብ ገዝኦምን ትካላቶምን ተገፊፎም ንብረቶም ከይሓዙ ከም ዝተሰጎጉ ድማ እዮም ንኣገልግሎት ዜና ፈረንሳ ገሊጾም መንግስቲ ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ብወገኑ ዘይሕጋውያን ስደተኛታት ዝበሎም ዜጋታት ሶማልን ኢትዮጵያን ብሰንኪ ጸጥታዊ ስጋት ከም ዝሰጎገ ኣረድዩ ሶማሊላንድ ኣብ 1991 ካብ ሶማል ተፈልያ ናይ ገዛእ ርእሰ ምሕዳር እኳ እንተኣወጀት ከም ሉኣላዊት ሃገር ኣህጉራዊ ኣፍልጦ ኣይተዋህባን كبرا سمعتنا زينة تزازيم له علال مثل عركي سعبو زغرب تحستنايو مسانا تنحو راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتورن غازيت إنياتا زدالو نتسا راديو علال مسنقو عركي زغفر الزناور كسيبن دي حريقني
أنت بفولتي الكاختزاري ويتقيلني اسكحل لنا بمنطقة تخبر نيركا حجق دايجيري يحرقك مسايون كحرق زدلي يمثل نقصة كأولو تأمتني إذا سيبزي كابزا ما بدقي زقمت إيرترواني ولكا قال بيزنس على مثلني أب عمت وكلت عمت يزمت سولكا بعد سيبني تفالقنا بقى كل ما قلت ملالس كاب كونس هقراوي لا تاقيم جيمي نيرا سلات ملالس تراي سمعني ميلا تقام تريدا أقم دليا ما أتون واتسنين انتاي كوينم يم زي أتون زي واتسون يزروتو بتسامي زبال زرغبني حجسي تميز زميت مثلك لحركة غالتك في إتلاتهم مثلك يوم تقاومتي بس من قسنا مستجعلو بقى هذا هقر كي كونت كتلو في مزدلوا ما بدعت مسويان اللي مزوقنوا لك تعم أطبيغا كم مسويان يتوقنوا تقاومي نايزي زهرق كاسب دارسي كالي إذا بلا كان الوقنا كابتن تقاومتي كونن كم زغم أغيام من مريريو نتوزي إذا قلوا بدقي تاني هلنا متسي أنس لتقسقسنا تبقي الرأي اللي يتبل نيرا فلت أنتو يرغيبون تعمزوا لني هاي قسقسكم اندي لكاقون سينا عندما عليك نقرأك كده قسقسكم من داقة قليلو إيش سلايدي ولا عشب مفلاي كويت سقمك بعدها أودي ممتي نقر كم تملك حد عينك مسيلني متينا كمير رايقم زولا حتى لقسي انت مولك كدك ما كوي زفر اها بزعبا متصينان تحتيت كده امو حكون ديو أمي جري حق زغو بزعبا متينا بعد ساعتين فولتو لكم يغمس كتزارو إذا كدرتك ببقوا نزولنا نرسون تأميننا ونكوا أغلسي لي زبنا سنيركا قاعد سمعت مسك انت تقول كدرات نازل الغب بزعبا متينا بنصر كتزارو ولا تقير كادرات كده أمو انتايك زي ولنا حانسا تفاكم أمريكان حنا دليات متصاكم يا ولنا قال جيغا ويا نسل زلو بسلام كنا براين خلنينا يسمعنا صنيحنكا علم بمليتات تصابعاتكم يا نزغل سلطون علم ألاش كسعة بلو أسنانكم يوم كتنقصوا بالناول يحركمنا كامنا يزون كادرات كاز حيش يسمعي كازغون مو ناتو لا علنا نايزو كواز غير مكاسي نتسيلي بمول وغير عيسي سغيلو سرقيتا تفعيلو دو قزاو التاريخ دو يلو كوي زمير نايزا رقبت حواز متسي تريلنا غمتم إيروب أوين زي كنا دلو نايزا زراغيت عند أمبا كنا زراغيت عند أبز متسيها نزقز قسنات النغو كم تني حدقنا دكتور عينت مالت كادي أنا دكتور تقول لك حق غبا كندي دكتوراتي الكا قد ذكرهم من قصغا كندي دكتوراتي غا خفتينو كفوس وداي كالو نمبر
ዝግና ናይ ጥዕና ዶክተር እውን ኣይመስለንን ንረሱኽ ጥዕና ነይርዎ ዶ ትብሎ ክንገብር ምሽ ሃገርና ተመሓይሻ ኢሉ ኢሎም ኣብ ጋዜጣ ኣውፅኦሞ ነይሮም ቀደም ኣብ ዓድና ብዙሓት ጥራይ እግሮም ዝኸዱ ሰባት ነይሮም ሕጂ ግና ጥራይ እግሩ ዝኸይድ ኣይትረክብን ኢኻ ኢሉ ተገረመን ንምዕባልና ድማ ብመንፅር ሰእኒ ምልባስ ዝዓቀኖን ዶክተር ኣይትዝክሮን ሰቂልካ ነዛ ሰእኒ ዝበላ ጥራይ ነኺስካ ትኾኑ እምበር ካልእ ሸነኽ ምዕባለና እውን ተዛሪቡ ነይሩ ኸውኒ ብዛዕባ ፅርግያ ዝበሎ እውን ግድን ክህሉ ኣለዎ ብዛዕባ ፅርግያ ዳ ዘሕሪቕካ ዘሎ እንድዩ ኢልካ ዘሎ ተፈሓሒሩ ኢልካ ሓቀይ ፅርግያ ተፈሓሒሩ ጥራይ ልውስኽተ ዝብለልካ እንታይ ፀሊእካ ኣስሜራ ትዓንያ ዘላ ኢልካ ኸላስ ገዛውቲ ይኣርግ ኣለዎ ሓድሽ ድማ ይስራሕን እዩ ዘሎ ተተሰርሐ ኸኣ ፍርስ ዲልካ ባዕልኻ ሞ ይትመላእሉ ናት እኳ ስቕልካ ኸበጥበት እዩ ናይዘን ጀነሬተራት እምበር ኣማሪሩልካ ኣየር ብክል ኣለዋ ኢሉ ነቅፍ እሞ እንታይ ገዲስካ እቲ ኣየር እንተኾነ ኣየር መንግስትና እዩ ደኢልካዮ ከምዳ ይበልክዎን መንግስትና ዶ ኣየር ብክቦ ንዕድለና ኣሎ እዩ هو ከምኡ ክገብርሲ ዓቕሚ ይረኸበን ሓቅኻ ንጉሰ ተደናጊሩ ጠመተኒ መንግስትና ኣብ ልዕልና ዓቕሚ ዝስእነሉ ሸነኽ ከም ዘለዎ ምእማን ዘሸገሮ እዩ ዝመስል حلنا استفرد ميلا جنريترات اسمي مننا ولا بكي لنا نايل كامي مراسي من تايك متفقين مسحك إن يعمل مرار يمدب موالكو من قسنا كو إلكتريك نغلو معدال تفيه ويكونا بنا قدامنا تاكسر إذا لو إذا بندو حجي حيل إلكتريك صغير انت تسدسي قلت أنا يا بقى إن إحنا سي شغلنا موسيقى نسمع له ويفيلم غنري لينا نو بقى الأزرار واسي أبدي تتكمي زوا غنزلو أقراو تسقطات تابلو معتكو عيلس لزدوليكو يمين قسنا ككمد لينو تسدزلو تامو الكاو قداي زلونكا بجنريتر كتقامونا تاقلي فيهم فتح ذي قبر عينك من قسن تزغون دا نتمسب جنريتر كمان تسعون نفتايلو ما تسوف لمنيرو كامويل كادمو أصنا بيتكايو انت هم قال يودن سو أبزك زي سي إلكتريسيتي مسيرو تاو تالب سيبي أيولاني من قسيسي إذن جنريترات من تدو كولاس حالي إلكتريك سددو قبو أوكو يلوني مساقاق قرام دي خات عد منزلها
ሽዑ እንታይ ለረድየ መስለካ መንግስትና ጁባ ውሕዳት ከይጥር ኢሉ ነቲ ግዙፍ ናይ ልምዓት መደብና ኣይጎናድበን እዩ እዚ ግዜያዊ ፀገምካ ሓላፋዩ ኢላ ክረድኦ ፈቲነ ስግና ዝርድኦ ዓይነት ኣይኮነን ተመሊሱ ተበከለ ኣየር ምስትንፋስ ሓላፋይ ዝበሃል ጉዳይ ኣይኮነን ኢሉ ኣካትዓኑ ፈቲኑ ሽዑ በቃ ውልዕ ኢሉኒ ክንደይ መርዛም ጋዛት ተፃዊሮም ዝሓለፉ ተጋደልቲ በዚ ድንብርፅ ከምዘይብሎም ገሊፀሉ ንጉሰ ናይ ባዕሉ ዘይኮነስ ናይ ኣቦይ ገብረሃና ዝበሃሉ ገጸ ባህሪ ዛንታ ዝነግረኒ ዝነበረ ኮይኑ ተሰሚዕኒ ካዕካዕ ኢለ ሰሓቕኩ ደሓን ኣለኹ ኢሉ ዝዕልል ዝነበረ ወዲ ቃናታት ንጉሰ ምስ ሰምዐ ኣብ ገጹ ዝሰኣል ምልውዋጣት ተራእይኒ እውን የስሒቐ ሽው ሓንሳብ ከም ዝተረዳእኒ መሲሉ እሞ ፀኒዕኻ እንዳረስዑ ይመስልኒ ካልእ ምምራድ ሰምዓሉ ከም ድላይ ገንዘብ ካብ ባንኪ ዘየውፅእ ኸ እምበር ይመረልካ ናይ መን ገንዘብ እዩ ከውፅእ ደልዩ ንሱ ዳ ገንዘብ እንዲ ግና ስቂሉ ከም ድላይ በሽሓት ካብ ባንኪ ዘየውፅእ እኮ ይደልዩ በሽሓት እንተእትይዎ በሽሓት ከውፅኦ ኣይክእልን እዩ ማለት ድዩ ንሳኸ ኣይትፈልጥን ማለት ድዩ ባንክታት ኮናተን ኣገባባት ኣለዋን ገንዘብ ከእቲኻ ስቂልካ ከም ድላይ ከምውፅእ እኮ ይከኣልኒ እዚ ኩሉ ሰብ ኣብ ባንኪ ሪዛ ክገብር ኣይትርእየን ዲኻ ኤሌክትሪክ ብዙሕ ግዜ ስለ ዝቋረፅ ነቲ ጉዳይ የጋደዶ ከም ዘሎ ፍሉጥ እንድዩ ግና ሰብ ገንዘብ ብዙሕ ከመረሩ ይብሎምን መንዶ ገንዘቦም ሃዲርዎ እዩ ቀፂሎም ኣውፅዎ መንግስትና ዶ ሽፍታ እዩ ሕጂ እውን ክስሕቕ ግድን ኮነኒ መንግስትና ዶ ሽፍታ እዩ ትብል ሕቶ ያስሕቐትኒ ከመይ ጌራ ከም ዘስሓቐትኒ እውን ኣይተረዳእንን ምናልባት ከተተሓሳስበኒ ወይ ከተጉሄኒ ነይርዋ ትኸውን እንተኾነ ኣስሓቐትኒ ደኣ ሚሉ ዘበነካ ሕደይና በፂሕና መስለኒ ክንደይ ተባዓት ኢልና ንግምቶም ዝነበርና ሰባት ሕጂ ካብቲ ዕላማ ሸተት ክብሉ ንሪኦም ኣለና መንግስትና ከዓ ነቶም ፅኑዓት ሒዝዩ ክሳዕ መወዳእታ ክግስግስ መደቡ ቀልጢፉ ገስጊሱ ገስጊሱ ኣብቲ መወዳእቱ እንተዝበፅሕ ጽቡቕ ነይሩ እቶም ፅኑዓት ዝበሃሉ ዘለዉ ድማ ቀልጢፎም ዕሽነቶም ክርዩ ኢለዮ ሰሓቕኩ ሽዑ መዓልቲ ሰሓቕ ብቐሊሉ ክመጸለይ ውዒሉ ናይ ንጉሰ ዘይምስሓቕ እውን መሊሱ ሰሓቐኒ